حق۔ حق اللہ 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 حق۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ بابا جی، غریب بندے ہیں، کوئی ساݙے بارے سوچو۔ وے بندے کیڑھا سویر نال ساکوں ٹکریں، تیکوں امیر کر ݙیسوں۔ بابا جی، بابا، مہربانی ہوسی تہاݙی، مہربانی ہوسی بابا جی تہاݙی۔ چلو بابا جی، میں تہاکوں اپݨا گھر ݙکھاواں، میں غریب ہاں، میں اپݨا گھر بݨواوݨا بابا۔ پیسے نال کھڑویساں، پیسے نال، بابے دی دعا ہے، جُل گھر۔ بابا، آؤ تہاکوں میں گھر ݙکھاواں ولا، آؤ۔ حق، حق اللہ حق، حق اللہ حق، حق، حق اللہ حق، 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 حق اللہ حق، بابا، حق اللہ حق۔ بابا، میرا گھر اتھاں نزدیک ہے، آؤ، بس آ ڳیا گھر میرے۔ ٹھیک ہے ٻچڑا۔ آؤ بابا، آؤ۔ حق اللہ حق، حق اللہ حق۔ بابا، اے میرا گھر آ ڳئے، اے گھر ہے میرا۔ ٹینشن نہ گھن، مالو مال کر ݙیساں، پیر دا پیر تے رکھیجے۔ آؤ۔ کوئی بابا آیا ودے، لڳدے کوئی پہنچی سرکار ہے۔ ہاں، او آہدے پئے کہ مالا مال کر ݙیساں۔ آپاں ڄلدے ہیں نا، ݙیہدے ہیں۔ لوک ݙیہدے ہیں آپاں کوں۔ حق اللہ حق۔ آؤ بابا، آؤ، اے گھر آ ڳئے۔ حق اللہ حق۔ حق اللہ حق۔ آؤ بابا، حق اللہ حق۔ حق اللہ حق۔ بابا سب کچھ جانتا ہے۔ بے شک۔ حق اللہ حق۔ میں پتر تیرا مکان ݙیکھ گھدے۔ کچا ہے، تیکوں مالا مال کر ݙیساں میں۔ حق اللہ حق۔ تیری مہربانی ہوسی، بڑی بڑی مہربانی ہوسی بابا تیری۔ حق اللہ حق۔ تیرے ݙکھڑے دور تھی ویسن۔ بابا تیری بڑی مہربانی ہوسی، میکوں مالا مال کر ݙیسیں، میرے مکان بݨ ویسن، میں تیکوں دعاواں ݙیساں بابا۔ ٹھیک ہے۔ حق اللہ حق۔ ٹھیک ہے، ݙیکھ توں مالو مال تھیندا۔ حق۔ میرا پتر، تیرے اتے پیسیاں دی بارش تھیسی، پیسیاں دی۔ مہربانی ہوسی بابا، تہاݙی مہربانی ہوسی۔ او چٹائی والی ہے، جادو والی، میں منگوا گھناں، ٹھیک ہے، ول توں مالو مال تھی ویسیں۔ او چٹائی حاضر ہے۔ بابا، اے چٹائی کیوں جو آ ڳئی تہاݙے کول؟ ٻچڑا، تینوں کم نال ہے، توں اپݨا مالو مال ہو، چٹائی بھلا کتھوں آوے؟ مہربانی بابا، تہاݙی مہربانی بابا، بڑی بڑی مہربانی، میرا کم جلدی کرو بابا۔ خلیفہ، چٹائی سدھی کر۔ حق اللہ حق، ہݨے کراں۔ حق اللہ، بابا سب کچھ جانتا ہے۔ حق اللہ۔ پتر، میں کڑا لیندا پیاں، ایندے وچ کھڑ کے گھمݨے کیویں میں گھمساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے بابا، ٹھیک ہے۔ چل۔ حق اللہ حق۔ یار بابا پتہ نہیں آہدے پیسے دی برسات تھیسی۔ اچھا۔ پیسے کتنا آسی یار، کتنا آسی اتنا؟ اڄ ݙیہدے ہیں پہلے۔ آپاں لوک جنہیں ݙیہدے ہیں۔ ݙیہدے ہیں۔ چپ کرݨے، کہیں ٻولݨا نہیں کہیں۔ کہیں نہیں ٻولݨا۔ ٹھیک ہے نا؟ اڄ میری وردی کیا ہے؟ ہاں، ٹھیک۔ اے پتہ نہیں کوئی دم کردے پئے۔ پتہ نہیں یار، کوئی چکر ہے صحیح۔ آپاں کھڑدے ہیں۔ ہاں۔ اے تے بابا کردا کیا ہے؟ ہاں۔ اور بعد وچ، ٹھیک ہے نا؟ بعد وچ۔ پتر، کڑا لا ݙتے، اوندے وچ گھم۔ میں گھمداں، ول ݙیکھ پیساں دی برسات تھیندی۔ ٹھیک ہے بابا، میں گھمدا پیاں۔ حق اللہ حق، حق اللہ حق، حق اللہ حق، حق اللہ حق، حق اللہ حق۔ بابا سب کچھ، پیسے کی برسات۔ حق اللہ حق، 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 حق اللہ حق۔ پیساں دی برسات تھی ڳئی، اپݨے چݨ ڳئے نا۔ بابا تیری مہربانی، بابا تیری مہربانی، بڑا بڑا شکریہ بابا، بڑا بڑا شکریہ۔ حق اللہ حق۔ بابا سب کچھ جاندا ہے۔ حق اللہ حق۔ اوئے یار، اتنا پیسہ آ ڳیا اوئے۔ اتنا بڑا پیسہ یار۔ بابا کوئی پہنچی آلی سی، پہنچی آلی ہستی ہے۔ آپاں ڄلدے ہیں، بابے دے پیر منڈینے، ہاں، ہاں۔ پھر ساکوں پیسے ݙے۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ڄلوں نا؟ ہاں، جی۔ آؤ بھلا، آؤ، آؤ۔ بابا، بڑے پیسے آ ڳئے، تیری بڑی مہربانی بابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا سئیں۔ وعلیکم السلام۔ تساں پہنچی سرکار وے سئیں۔ بابا سئیں، بابا سئیں۔ اتنا پیسہ آ ڳیا، پہنچی سرکار۔ جی ہاں سئیں، بس بابا۔ ساکوں وی، بابا سئیں، ساکوں وی پیسہ ݙیوے، ساکوں پیسے ضرورت ہے۔ ساکوں پیسے ݙیو بابا۔ بابا دی منت کرے۔ کوئی پیسے ݙیو کوئی۔ بابا، سارا کم ہی کرو، تہاݙی مہربانی، ساکوں وی پیسے ݙیواوو۔ ہک دفعہ کم آندے۔ ہک دفعہ۔ طاقت لڳدی ہے، مک ڳئی ہے۔ بابا، اے طاقت ݙیسی، اللہ سئیں تہاکوں ݙیسی۔ تساں مہربانی کرو، سارا کم ہی کرو۔ حق اللہ۔ غریب بندے ہیں۔ طاقت ختم تھی ویندی ہے۔ او طاقت آ ویسی، اللہ ݙیسی تہاکوں۔ منت کریندے ہیں، اساں غریب بندے ہیں۔ بابا، مہربانی کرو چا، اے بھرا ہن اپݨے، انہاں دا کم کر ݙیوو، تہاکوں دعا ݙیسن، غریب ہن شودے۔ انہاں دے مکان ڈھٹھے کھڑے، انہاں دا کم کر ݙیو، پیسے ݙیو چا انہاں کوں، ڈھیر ساری دولت ݙیو چا انہاں میرے بھراواں۔ میں ہک دفعہ کم کرینا، تیرے طرف پتر کم کرینا پیا میں۔ ٹھیک ہے بابا، میں تہاݙے غریب لوک ہن۔ ٹھیک ہے بابا، میں چاہ بݨوائی آواں تہاݙے کیتے نہیں، میں بھراواں کیتے، میں آندا پیا بابا۔ بڑی مہربانی بابا، بڑی مہربانی۔ بڑی مہربانی جی بابا جی، بڑی مہربانی۔ میرا پتر، میں کڑا لینا پیا، ایندے وچ سارا گھمݨے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ حق اللہ حق۔ حق اللہ حق۔ کیویں میں گھمساں، ایویں گھمائے، ٹھیک ہے؟ حق اللہ حق۔ گھمو، گھمو۔ حق اللہ حق۔ پیسے آسن، پیسے، گھمو، پیسے آسن۔ حق اللہ حق۔ گھمو، گھمو، پیسے آسن، پیسے۔ پیسے کینا آسن وال۔ ٹھیک ہے بابا، ٹھیک ہے۔ جی ہاں۔ اور ہاں۔ ٹھیک ہے بابا۔ او چکر آندے پئے اوئے۔ او۔ خالق نامراد۔ حاضر بابا جی، ہݨے کرا ݙیواں خالی۔ پتہ نہیں کیا کھاندے۔ پتہ نہیں کی حال ہو رہا ہے انہاں کو۔ بابا زندہ باد۔ بس بلا کھل بھوں کھل رکھن، پتہ نہیں کیا کیا ہو رہا ہے۔ بابا۔ نامراد رکھا ہی ہے کالا توا۔ وݙے آ ڳئے بابے کوں پہلے پورا کرا، بڑی نامراد۔ جلدی کر۔ یار، میں چاہ چا آیا، انہاں کوں کیا تھی ڳیا یار؟ انہاں کوں یار، اٹھو، کیا تھی ڳیا؟ او لالا، او کیا تھی ڳیا یار؟ او اٹھی لالا، اٹھی، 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 کتھاں ہے؟ ہیلو، او لالا، اٹھیو، اٹھی، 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 او لالا، اٹھی، توں ہی اٹھی۔ ہیلو، اٹھیو، اٹھی، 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 اٹھی لالا، اٹھی، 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 اٹھی۔ کیا تھی ڳیا وے؟ پتہ نہیں چکر آ ڳئے یار، ڈھے پئے۔ بابا کتھاں ہے؟ او پیسے کتھاں ہیں؟ یار، میں تاں چاہ بݨاوݨ ڳیا میں تہاݙے واسطے، اللہ دے بندے ہو۔ کݙے یار؟ اوݙے جیباں وی خالی تھی ڳئن، موبائل وی کائنی، ساکوں لٹ ڳئے بابا اوئے۔ لڳدے بابا ٹھڳ باز ہے، میرے شاکی میں پہنچ۔ یار، لٹی ڳیا اوئے۔ تیکوں تیرے پیسے ݙے کے ساکوں توں پیسے ݙے۔ میرے کول کائنی یار۔ تہاݙا ہے تاں صاحب ݙٹھے سے، اتوں برسات تھئی ہے، پیسے دی ہزار والے ہن، سو والے ہن۔ سب پیسے سارے۔ ہاں، یار، مل ڳئے سارے، جیباں خالی تھی ڳئے۔ ݙے، ݙے پیسے ݙے۔ ڈھیر سارے پیسے ہن۔ اے گھنو یار، اے گھنو، اے گھنو، اے پیسے بابا، میں غریب بندہ ہاں یار۔ او اے نہ، اے تاں نقلی پیسے ہن۔ او یار، اے میں ٹھڳا ڳیا ہاں یار، میں بابے کوں گھن آیا، میں ٹھڳا ڳیا، کوڑے ݙے ڳئے بابا دا۔ تساں گھن آئے، تیرا قصور ہے۔ تساں انہوں گھن کے آئے وے، تساں انہوں رلے آئے وے۔ السلام علیکم پیارے ویورز۔ اے اساں جیڑھا ڈرامہ بݨائے، ایندا مقصد ایہو ہئی کہ اڄ کل دے دور دے اندر ایسے ٹھڳی بابے آئے ودے ہوندن۔ انسان لالچی ہوندے، انسان لالچ وچ پئے ویندے، صرف پیسے دی خاطر آ کے نا، او انہاں دے آکھے لڳ ویندن۔ آکھݨ دا مقصد اے ہے کہ سارے بھائی ہوشیار تھئے کرو، ایسے بابے کنوں اپݨے آپ کوں بچایا کرو۔ جیویں ساݙا نقصان تھئے، ایویں تہاݙا نقصان تھی سڳدے۔ اے سارے بھراواں واسطے ہک سبق ہے۔ اگر تہاکوں ساݙا اے ڈرامہ پسند آئے، لائک کرائے، سبسکرائب کرائے، نال ہی شیئر کرائے۔ بہت مہربانی، اللہ حافظ۔